إذن كابتي حلوات زطفات اللحموت مستبرابرت ولو كانت مجمرت أبي زلخ أن دابل دنبربر أنت بسهت سأني حاصل استرد سمحة وهكتو لكابت دك إساتلو زنبرتنا حكم أراد نت إراز وردت سامي باتي زوردو ناي مكينا محرمتي حلواتو أطفي أي تبرابرن زلوم أتيت أجم كنا بقود زبك أيقونن هاخايم بزقبر مرمرة مسرت يأجارو كلام سين أبزبل مادام دمتين بتصيحهم يقداس نزيادة نمود دعتا نتصروت زيد نقدم كابتي آتوز اللقمام كبرابر كخيل علبوم إذن نزي مسمعتها بمحير حازن لبات السيرو كسب حلواتا كتتف استقددت عينا كهلو تسنحو دقز آتبرابيرا سامكت بالمسمعو هيزم كتحداد وافتنو سمي أوارات حكمنا بيتا زدك أسا كي تبرابرا سامون قبرا أبزوشت السمو إذن نفوسم حالاوكا كابتقو أي تفليتن مقبيت صبو غير آيت بلا آيت ستي نزا كدانا كمان كتقير بخان داي قادويوم آتن أبجح كنبريك مزبلو دقز أبدا إلا أقبيت أياقنام فتاويها تسألأيها كتاللن إشتي ورقبرا كمزب حال دقزو قبل اللي سامزلوم كبري فتوة نيبا حقي أمسكريميوم ود سب نتقمو طرح كقربكا كتفق دلو يبلكن تبلات السب كترأك لها زخون يكون بزي قدس كاب حيوتكا طرح يها كترح قوزلكم كاب نتبلات السب إيدكا تزرقح نزيد فبت أقوانا بكا زخونة عمان قدس حكا سب كمان كتحقز يقلل اتمن تايسي داغماي اكتر خونيخا مريقو امسكينو تصبوكا تمني فليكا كابو زخون دليخا سلازي حاجز كايون انترفو بحت حاجز كالا زسم اكا نغري ولون كامزي كبحال كولغنا كغبرلكا سلاز دلها طرح جبر مالت ايكونن انت كونغنا عالم تملال ايتام اباخا زيل ابتا حدث لزلو كامسمت ان حدا غيزي حاجز كتحاتت قدنيوم قديم كتخيد ما نابت تحجز زنبركا سب وغناي حاوي كوتاس كله تبلو سبيوم اتسب انبا ارشعو هقو انت حبوكا ندعو طرح مقارش كوري انبسا جغنا كما خسب زيل يبلكا كابز نبرا ايترس كندز خونون ابشجر جزي زحادم انت خونوم نكمزم عينت سبات بعاقو على ليخا فوسا كابقوم مرحا طرحيوم ازي مسچكاندو هم عصب قال ايقرصركا ايقركانيوم سيركا زيركا نزمص ነገር ሐላፍነት ተሰካሚ ነገዛዕ ነፍስኻ ንስኻ ስለዝኾንካ ቀድምዝ አገረ ነፍስኻ ምክልኻልካ አብ ምንታዩ ኃጢአቱ ክብሪ ንዝሓበካ ሰብ አጻፌታ ክብሪ ትልግሰሉ ሕስረትካ ንዝምነሰብ በአጉ ተርሐቃሉ نتبلع صدما كامتي تصني حقوق حبك مخانو نسخا أقدمك حقوقها تحبو أخلا 4 نتوي شؤم كم زدو كم زيلكا تتصابا صابا نغر يبلكان سلام كرهبك هيوتك بسلام تمره دغزون سامغنا كما يكونن زبل شحاني كسبراي ترعين اكواد ابن صارو معر نفسو حاسيو نساتون دحاي كغبرو ارفتيس انم زلوم إذن كم تكتجبرو زقنات ما يبزتلك إشارك جيرا يأدوا أتول جالسوا عند درجة اللقلا عمل كاتيتو أتصابتي نايمانيتي إدو كتنك أساس حندوت مصر آيات هرمت لبا بتحجز أكل النور كحرم جمرة تحلم كتهلون تهت أرات إيرا نجس أك أنتو كده أبقى حدا علم كمزلا عند تسوت أقوله فرفر عند بله نقدم يماني تعينو ماليسو تساقاميت مسكافة سامحا ويناتي دكتور ناس كتبل نتجاز أكل تجبرتهم إسرام شانتو تأرنفو نمان نمسو كي نجرة دمسو عطفيو ناب أوروبا كنفر ناب معرفو نفر تنايتا كتما بزيهم شانتو بزدف أسرح تنياجيرو اندا دفع كم سراقي تسلم قوة تخلينو مسلنا دابيستو
ሻንጥኡ ኣፈቲሹ ኣብቲ ናይ ትኬት ቼክ-ኢን መግበሪ ጠረጴዛ ምስ በፅሐ ግና ከምቶም ካልኦት ሻንጦም ተመዚኑ ናይ ሕለፍ ዝብል ትኬት ክወሃብ ኣይተረኣየን እኳ ዳ በንጻሩ ኣክበርቲ ፀጥታ ተፀዊዑሉ እንታይኹም ኮንኩም እንዳበለ ፈንጠርጠር እኳ እንተብዝሐም አንጠልጥሎም ደኣ ናብ ሓንቲ ክፍሊ ወሲዶም ብፈተና ቀትለት ወዲ ሰብ ተጠርቂልካ ስለዝኾንከም ካብዚ ኣዲ ጉዳይካ ከይተርኣይ ንኣይ ክትብልኒኻ ዝብል ትእዛዝ ወረቐት ምስናይ ስእሉ ብናይ ሞባይል ዝተቀድሐ ተንቀሳቃሲ ስእሊ ናይታ ሒዝዋ ዝነበረ መኪና ናይ ድሕሪት ታርጋ ምስ ኣርኣይዎም እንታይ ሞ ክብልዩ ከም ዝሓቡ ዋላ ድላይኩም ገንዘብ ሕተቱን ጥራሕ ይሃልፉን ክብልዩ ተማሓፂንዎም የግዳስ ናይ ኣጋጣሚ ነገር ነቲ ጉዳይ ዝሓዞ ሰባት ቀለልቲ ስለዝነበሩ አንጠልጥሎም ደኣ ናብቲ ዝግባእ ቦታ ቤት መኣሰርቲዮም ዳጊኖሞም ኣየር ደይቡ ንስክላ ከምለስ ዝሓሰብ ወዲ ኣይ ናይ ፍቅሪ ኤደን ኣጣዒሙ ኣይገለ እናሖ ካብ ዝእሰር አብርሃም ኣብ ኤሮጳ ኮይኑ ደጋጊሙ ናብ ኤደን ደዊሉ ክንሱ ንሳ ግና ለባ ምሳም ስለ ዝነበረ ፈፂማ ብጌጋ ክትቀበሎ ይተረኣየትን እንታ ኮይና እንዳበለ ምሕር ተጨንቆ ጥራሕ ዘይኮነስ ብኡ መጠን ድማ ስለ ዝናፍቃ ፍቅሩ ኣመና ወሰኸም ኩሉ ነገር ሕውስውስ በሎ ዝበልዖ መግቢ ሰትዩ ዘበለ እረት ጣዕሙ ኣብ መንጎ ስራሕ ብሓሳብ ይእዘር ቀሲኑ ክድቅስ ኣይከኣለ ገለ በቃ ህይወቱ ብሪሞት ኮንትሮል ናይ ኤደን ትምእዘዝ ኮነት ሓቀኛ ፍቅሪ ከምኡ ዝገብር ናይቲ ዝፈትዎ ሰብ ድምፂ ደጋጊምካ ክትሰምዕ ትብህግ ትሕንጠም በገለ ምክንያት ምዜት ትሰምዕ ወይ ድማ ገጹ ምዜት ትርኢ በቃ ትቕሎ ትረበፅ መመሊስካ ዘይተመለሰካ ክንሱ ደጋጊምካ ክድውል ትፍትን እንታይ ኮይኑ እቲ ሰብ እንዳበልካ ተጭነቅ ዋላ ንሱ እቲ ምንታይሲ ናይ ብሓቂ ዘፍቀረት ልቢ ክስቶዶ ክስቶ ኢላ ኩነታት ትመርፀሉ ትፈልሉ ግዜ የለን ወዲ ይኹን ጓል ናይ ብሓቂ እንተፍቂሮም በዘይ ቃል ዓለም እቲ ስምዒት ንክልቲኦም ኣብዚ ሰዓት ብምቃረ ዝብፅሖም ካብ ኮነ ሓሳብ ልቦም ዘበለ ናብቲ ዘፍቀረቦ ሰብ የብል ወይ ድማ ብኡ ይስለብ ሽኡ ደቃስ ኣይኮነ ዝኾነ ክመፃካ ቀሲንካ ናብራሃ ክትመርሕ ትፅገም ኣውሪዱ ኣሰላሲሉ አብርሃም ትኬት ኣቁሪፁ ፍቃድ ስራሕ ሓቲቱ ናብ ኤደን ዘላቶ ጥብ ክብል ሙድኣቱ ዝወሰነም እዚ ሚስጥር ሓቂ ሊድያ እንታይ ከም ትገብር ኣቕላ ኣፅበበት ሱዳናዊ ፖሊስ ኣብ ነወሰከ ሓደ ሰዓት እንዳመፀ ሓቢብቲ ሽኮሪና ይፈቶኬ ኣፍቂረ ከለኹ እንዳበለ ብኣረባይ ትበል ስሕት ኢሉ ትግርኛ እንዳምለቐ መሊሱ እንግሊሽ እንዳወሰኸ በቃም ኮፍቀላኣም ጓል ግና ንኡ ዝኾን ቦታ ኣብ ልባ ንፈወስ መሓላውካ ይብላን ክንስኮነ ከዓ መወዳእቱ ከም ጥቡ ኣዴኻ ቀበፀኒ ክትልበታ ኣብኡ ምስዓት ኣሲራ ዝነበረት ጓል ሃገረ ዓረብ ኣፀቢቓ ትዘር ኣቢላ መልእኽታት ዘመሓላለፈት የግዳስ ወዲ ግድን የብሓቁ ኣፍቂሩ ኮይኑ ንኡ ዝሰምዕ እዝኒ ኣይነበሩን በንጻሩ ደኣ ሓለፋታት ክገብረላ ይፍትን መግቢ የምፅእ ኣላ ፅሙቕ ኣይትበለት ተምሪ እንታይ ከወስ ዘይብላ ንሳ ግና ፈፂማ ክትቀበሎ ፍቃደኛ ነበረተን መተኣስርታ ኣንቲ ህምተ ደኺ سئلك طرح تقبل بل اختم الله كمان مزبلوا مشدو حقهم صباح نغو نبرتي مسحاتتني نبرت كنت حبا انت وين كندو يا كتبل تملسلن سامي مستبرابره ممنون قالوا فليتيوم امراي صحتن ايدن ايتول ندغزو علاليوم نزي مساس تبحلو كلاتهم تحقيسهم يقداس مولو حاقوس كونلهم واتسعيت مرمراناي دكتور تقوم دحايز لهم كما تسعلو سامي يأقارو كان كاسعس انت فتن بين بقى فاتسيمن كأزازا فقادنيا نبران بسانك اتا مكينا كامز مخانو فليتيو بناي دكتور زبالو زربان
ብጣዕሚ ሰንቢድ እዩ ተሻቒሉ ጥራሕ ዘይኮነስ ኣቕሉ ኣፅቢቡ ተማሊ ጥዑይ ዝነበረ ወዲ ሕጂ ከምዚ ዝብል ዘረባ ክሰምዕ እንተኣገርገርኡን ኣይተሓዘሉን እዩ ህይወት ግና ከምኡ ኣበቃ ጽባሕ እንታይ ሒዛትልካ ከም ትመጽእ ስለዘይፍለጥ ብዝተኻለካ መጠን ካብታ ፈጣሪ ብሰላም ዘበራበረካ ሰዓት ጀሚርካ ብዝተኻለካ በቃ ክትጥቀመላ ከተስተማቕራፈትን ትማሊ ብጉያ ኣብድላይ ዝበጽሕ ዝነበረ ወዲ ሕጂ ፈጺሙ ካብቲ ደቂስዎ ዘሎ ኣራት ነብሱ ክኢሉ ተጸገመ ነዚ ምስ ረአየ ደጋጊሙ ንብኣት ጸረር ኣበለ ተስፍኡ ቁንቁል ኣፍኣ ተደፍአት ኣሕዋቱ ወለዱ ኣብ ቅድሚ ዓይኑ ስለዝተገተሩ ፈቲ ከይፈተወ ከስተማስል ዝተገደደ ኣብ ከምዚ ሰዓት ግና መቐረ ነፍሱ ዘፍቀረካ ሰብ ክትረክብ ሰናይ ነገር እዩ ኤደን ኣጆኻ ሰማሓወይ እንተኾነ ተሓዊ ትኸውን እንተዘይኮይኑ ድማ ኣነ ይእገር ክኾነልከ እንዳበለት ሞራል ሓበቱ ብጌጋካ ካብተኦ ከምዘይትርሕቕ ቃል ኣተውትሉ ዋላ እኳ ናታ ዘረባ ልቢ ዘረስርስ እንተኾነ የግዳስ ነቲ ዝወረዶ ጸገም ከቐበሎ ተጸገመ ወይ ኣነ እንዳበለ በቃም ደጋጊሙ ኣስተማሰለም ካብ ከምኡ ክሞት መረፀ በቲ ሓደ ግና ንሱ ከምኡ ኮይኑ ህይወት ኤደን ምትራፉ ይሓጎሱ ሙሉእ ሓጎስ ክኾነሉ ግና ናይ መወዳእታ ውፅኢት መርመራ ክጽበም ገደን ነይርዎ ከንዲ ዝኾኖም ደጋጊሞም ድሕሪ ብዘካይድዎ መርመራ ናይ መወዳእታ ውፅኢት ሒዞሙሉ ደበኽበሉ